سلام تعنا هبلي زخبركم تخطاتلتي تلفزيون دبص ويان تجراي على تاوزينا نهو منقست تجراي قبل على سراويت فاشستي أبي أحمد زبصحو متقعت كم زيلن مروخات والتهدرات فاشستي أبي تزاريبو ملهم اتي فاشستاوي بجلة سمن استطاعي يوب مبال زق الحون اي حاسوت بروباغندا قبل على حزب تجراي كنشكن غيرنا ايو إلهم اتهم مروخات زرزرو كم صعب أوادينا يلنا فاششت أبي مثل عرس وسانة تجراي تدافئو زر تجراي نمسنات زخولو كينات نمولع سمين إز تتقع زبل نحاسوت بروباغندا كالحو رئيساتشون لبساتشون أولكو راقوتاتشون صحالا زتقاتلو عبالات مكلخال حيلي كدانا موتيوم طرح نفسهم عب صحاي سطيحمم كساب حزي ريسوهم ما يتقابرن ريسوهم كاللب زبئن أموران يخوي أمورانا يجيب سساينو يهونو قبل علي حقاون استمرت منقستن تقراي زي تمرت فاششت أبي سقمتن موساد مسنكالة عبالات سمين إز بسلامو من قدي إيدوم هيوم أبستفلاليا هوتيلات تعاقلهم دما كبر انقدو تغيرو اللوميو اتحقي إزيو اتي زبلو ومتقعتي زبصحو ولا قحاد سراويت يلن يبلو مروخات سراويت فاششت أبي كراقوتاچو አንገታቸው ተቆርጦ ጽሁፍ ተጽፏል የሚለው አብሮ የነበሩ ሰዎች መጨረሻ እኔ እከለ ሴት ጓድ ጾታ ተቆርጧል ጻጉሩ ተልጫዋል ያሉት ውሸት ነው ጥራህ ነፍሶ ማውጪኦም ቀትይሎሞም ክሳዶም ቆሪጾም ድማ ጽሑፈን ቢሮ ምሎም ዝብል ፍጹም ንሓሶት ፕሮፓጋንዳ እዩ ናይ ደቂ ኣንስትዮ ወታደራት ጡብ ቆሪጾም ዝብልዎውን ፍጹም ሓሶት እዩ ምክልኻል ሰራዊት ኢትዮጵያ ሻለቃ 4 ድዋን ዘላ እያ ጦባ ተቆሪጻ ዝብሉና ነታ ጓል በአካል ረኺበ ያ ነይረ ካሊ ይትረፍሞ ጽፍዒት እኳ አይወቁዕንን ያይላትኒ ድዋን ያለችው ናት ያቺ ልጅቷን ተቆርጣለች ያለችው ልጅቷን በአኔ አይቻለሁ በአካል ልጅቷን ራሱ በጥፍም አልተመታውም ናለች ዘርኢ ትግራዋይ ንምጽናት ንዓመታት ምድላው ዝገበርሉ ኩናት ንብጅማር ደኣ ንምንታይ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ምፍናው አድልይዎም ምሩኻት ሰራዊት ፋሽስት አቢ ንድምጽ ወያነ ትግራይ ተዛሪቦም ከዚህ ውሸት ፕሮፓጋንዳ ወደዛ ያለፈውን አካብዶ ነግሮ ሰው ጭካኔ እንዲሞላ በግፍ ሰው ላይ ጭካኔ በሞላ ግፍ በሰው ላይ ህብረተሰብ ላይ እንዲፈጸም ተፈልጎ ነው እንጂ ይሄ የተደረገ ነገር አይደለም ውሸት ነው ዓላማ ናይዚ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ እቲ ሰራዊት ክጭክንሞ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ግፍዕ ንኽፍጽም ይምበር ኩሉ ሓሶት እዩ ዋላ ሓደ ወታደር ኢትዮጵያ መጥቃዕቲ ተፈጸሞን ሰራዊት ኢትዮጵያ እዝን እንተሃልይዎ ኩሉ ይስማዕ እቲ ሰራዊት ጨካን ንኽኸውን ሓደገኛ ዝኾነ ጨፍጫፍ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንኽፍጽም ይተደልዩ በሰሜን እዝ ላይ አንዳች ነገር ግፍ ቀርቶ دينا طفم قبل على سمين إز ولا كو حدا قطع يتفتمن ولا حدا بصفعت كوا استوقع أبال مكل خال سراويت إثيوبيا إلا جقنا حيلتات مكل خال تجراي مريت تجراي نزرقت تصلاقي بزر الدوق عنقوا النازار ويركب مروخات سراويت فاششتابي زبصحوم بركاو متقعتي بأندبتهم كم زي يقلصوا دمو እያረፍኩት ነው ምሮጠው ግን አላገኘኝም እንጂ ጥይት ማለት ነው እያረፍኩት በቃ ጫማዬ ረፍት ናወስድኩ ይጎይ ነረ ጫማይ ከስተኻኽል ጉንብሕ ክብል እንተለኹ ብጾተይ አንተ ቆልዓ ዘይት ጎይ ይብሉን ነሮም ጃኬተይ ደብሬ ክሳብ ዝደኸመን ጎየ ካብቲ ኩሉ ጥይት ተምሊጠ ከምዚ ዓይነት ኩናት ርኢ ይፈልጥኒ ሓይልታት ምክልኻል ትግራይ ኣበይ ኮይኖም ከም ዝትኩሱውን ምርኣየ ካልኩን ኣብ ውሽጢ ድፋዕ ተሃቢኤ ብህይወት ንምትራፍ ጥራሕ ዝፅዕር ነረ ዝምብዬ ምሽግ ውስጥ ብቻ ራሴ ተኝቼ ራሴን ብቻ ነው እንትን የሚጠብቀው ማለት ነው በትሪ ወያና ይዘስካሕኩ ጽላይ ዝተፈላለዩ ሜላታትና ተጠቀመ ኣብ ምህዳም ከም ዝርከብውን ነጊሮምና እዮም እቶም ምሉኻት ሰራዊት ናውን የተለያየ ሲቪል ማታወቃ ምናምን አሰርቶ እየወጡ እንትን ይያሉ ያሉት ማለት ነው ሓድሽ ማንነት ካርድ እናውጽኡ ናብ ዓዶም ዝተመለሱ ብዙሓት እዮም መንግስቱ ኢትዮጵያ ኣብ ልዕሊ እዚ ሰራዊት ብዙሕ በደል ይፈጽሙ በደል ነው የተሰራ ለመከላከል ሰራዊት ተብሎ የተቆመ አባላት ማለት ነው ሕዚ ኢዶም ንሓይልታት ምክልኻል ትግራይ ዝሃቡ ወራሪ ሰራዊት ፋሽስት አቢ ብርክት ዝበሉ እዮም እቶም ምሩኻት ንሰራዊት ፋሽስት አቢ ካብ ንሓሳውን ውልቀ መላኽን መንግስቲ ተገልግል ኢድካ ብሰላማዊ መንገዲ ሃብ ዝብል መልእኽቶም ሕሊፎም ትግራይ እጅግ መስጣት ቀርቶ እግራቸውን ተሳሳቸው ከተማ ካመሻችሁ ትታረዳላችሁ እየተባለ ነበር አቅ ለመናገር እኔ ግን አሁን ትላንት ዶሮ እየበላው እንቁላል እየበላው ነው ያልኩት አሁንም እስካሁን ድረስ ስጋ እየተመገብኩ ነው ኢድኹም መሃብ ተሪፉ እንተ ደኣ ኣምሽኹም እኳስ መንግስቲ ትግራይ ክሓርደኩም እዩ ኢና ተባሂልና
أنا جن كابت مال جميرو سأبح درهنا بلعخو قاقحنا بلعخو يزلخو كساب حزي سجايهم نقلبوا نزلوا سلازي سراوي إثيوبيا حاسودي اسمع بعد خادحن نحاليتات مكل خال تجرايون إتكاهيبكا هيوت كختل حنيبل أنا كرم حزي أبجع كانير حزي جن أبجزا حدر اللخو فلي انقدوت يزقب برلي شابونا ونسيت اللخو سلازي سؤال كان حاسود بروباغندا يسمع إتكا نحاليتات مكل خال تجراي حاب بعد راسن ወደ ትግራይ ክልል ያሉት ልዩ ኃይልም ምልሻም ገብተ በሰላም ራስን አድን قدمت على أن محصارن نبعات الدوتاتنا نمحباسن اتقاو قالسي انكم مارص خوينيو حلواتنا دحننتنا بقلصنا ኣብ ትግራይ ዘሎ ሰብኣዊ ቅልውላው ካብቲ ኣብ ሱዳን ዳርፉር ዝነበረ ከገድድ ከም ዝኽእል ሓደ ሴናተር ኣሜሪካ ገሊጾም بسنكي منقستات فاشستي أبي أحمد والك ملخ إساس أفوركن أب تجراي تميت جبنات ترسب أو نتن متفع على تني في تسام كمزلهم سيناتر باتريك لهي حبيرهم اللهم توم سيناتر أب تجراي يفتسوا مزلو قفعتات تتعون خبلهم أب سب أوي حجز جبر زلو الجدع نكبك قريتات دما بسلام نكفتحون كمزس أوعو دنسي أمريكا تبتي بلهم توم سيناتر لومي حزب تግራይ ኣብዚ ሕዝን ደረጃ ንግፍዕታት ተቃሊዑ ከም ዘሎን ሰብኣዊ ረድኤት ናብቲ ህዝቢ ከይባጻሕ ድማ ብሓይልታት ፋሽስቲ ኣብይን ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቅን ከም ዝተኸልከለ ተዛሪቦም እቶም ሴናተር ኣብ ትግራይ ዘሎ ሰብኣዊ ቅልውላው ካብቲ ኣብ ሱዳን ዳርፉር ዝነበረ ክገድድ ከም ዝኽእል ገሊጾም ኣለዉ ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ካብ ትግራይ ንኽወፅእ እውን ኣተሓሳሲቦም فاشستي أبي أحمدن ملافنتو زخنو حيلتات وررتن كونيلوم أب لعلي هسانات تجراي أرمينياوي قفعتات يفتسمو كم زلو تقليصوم ناي أرمينياوي قفعتات حدا مرأي دمام أب كتما حوزينن كبابي أنا أب لعلي هسانات زوردن مقدعتي كم زخنة الجزيرة تبسيبو لهم والتحدرات فاشستي أبيين عصب بعدا وسراويت والكملاخ إساس أفوركن أب حوزينن كبابيون بزفت أمو دبداب كبيد برت سلاسان خلتن هسانات كم زقصلون كاب مونغوم اتوم 13 أقداوم ويدمام أقاروم كم زتقرطون نهوسبيتال عيدر بموكاس الجزيرة تبسيبو لهم حفتم قبرو زتبهال ود 13 عمت سجن أب حوزين أب جزءون نحلهم سلاقي فاسيكا معلتي بزفت أمو دبداب كبيد برت قوسيلوم إيدو كقرط كم استقبرم نباري كتما فرويني زخون ود 17 عمت حافتهم قبر كيدان دمام أب ورحي مقابيت بستفتسمة تمساسالي متقعتي يماناي إيدو كمز تقرطن كابت أقاماي إيدو دما قال أتابعتو كمز سعنن اتزينا يملاخت إزوم هسانات بإوانو قداماي رديت حكمنا انت زرخبو نيرم محاورم كم مقراط كدحني خيل كم زنبرم يخون دعنبرت ألأتي أب تخبابيون زنبرا تكالات تعنم كونيلوم كم زعنونن كم زمتونن الجزيرة تبسيبو لهم اتي زتمالئه زمناوي أقحو زنبرو بأشحات نزغط وجنات كجلجل زتنحن هوسبيتال حوزين بعصوب بعداو سراويت والكملاخي إساس أفوركي كم زعنون كم زتزمتن تتبصاب عملاخيت لهم خبر وزبانا ورج هذي سكالو جموقي تاريخنا وجموقي حبرنا زحسس بزلولو حلواتنا دحننتنا بقلص امن فلسفنا بيطوى بحالي من قد نتحكم نسهرو ببلحات نسهرو بعقلي ناب خلقوت زيناتاتنا كنسكر والتحدرات فاشستي أبي أحمدن عصوب بعدا وسراويت والكملاخ إساس أفوركن نهزب زمت أحجز النازرفو يبلعو كم زلو تقليتهم زم وررتي كاب قبر تسناي تكالات أب صقم نزركب حزبنا نزمت الرديئت ناقو حالو نبعلوم يبلعو كم زلو بمحبر الرديئت تقراي نزوننا كلتناي صعنت مخاين دمام كاب كتما حوزين وريروم كم زوسدوم EEPA تبصيبو لهم اتم والتحدرات أب استفلالي اوانات نسرحتنيات قبر تسناي تكالات كم زأسرو دمام اتزينا أملاخيت لهم زي كم زيلون نحلون سو بعدا وسراويت والكملاخي إساس أفوركي أبتي زحلف سمون أب زوبا مأخل كتما وقرو مراي نبرتي أكبو دحر حزي أب تحتي من محدار إيرترا إخمت نبروم كم زبلومن
ቅድሚኡ ድማ ንነበርቲ ከተማ ሰለኽለኻ ብተመሳሳሊ ብመንግስቲ ኤርትራ ኢኹም ትመሓደሩ ኢሉ ከም ዝነገሮምን እቲ ዜና ኣመላኺቱሎም ኣብ መወዳእታም ኮሚቴ ሽልማት ኖብል ንፋሽስቲ አብይ አሕመድ ብምሽላም ኣብ ትግራይ ምጽናት ዓሌት ንኽፍጸም ኣስተዋጽኦ ብምግባሩ አንጻር እቲ ኣብ ትግራይ ይግበር ዘሎ ኩናት ተቃውሞኡ ከስምዕ ከም ዘለዎ ተሓቢሩሎም እቲ ኣብ ሃገረ ኖርዌይ ዝርከብ ኮሚቴ ሽልማት ኖብል ንፋሽስቲ አብይ አሕመድ ክወሃቦ ዘይግባእ ዝነበረ ሽልማት ቅድሚ ሓደ ዓመትን መንፈቕን ብምብርካት ኣብ ትግራይ ምጽናት ዓሌት ንኽፍጸም ፍቃድ ከም ዝሃቦ እዩ ዝቁጸር ክብል ደ ጋርዲያን ጸብጺብሎም ፋሽስቲ አብይ ኣብ ልዕሊ ሰላማውያን ተጋሩ ተራእዩ ዘይፈልጥ ጨፍጫፍን ጾታዊ ዓመፅን ብምፍጻም ምጽናት ዓሌት ከም ዘካየደን መሰረተ ልምዓት ከም ዘዕነወን ሕዚ ድማ ብኣማኢት ኣሽሓት ዝቁጸሩ ወገናት ብጥሜት ንምውዳእ ሰብሓዊ ሓገዝ ናብ ተጠቀምቲ ከይባጻሕ ከም ዝኸልከለን ፕሮፌሰር ኬጀቲ ትሮምቮል ዝተባሃሉ ምሁር ገሊጾም ኣለው ኮሚቴ ሽልማት ኖብል በዚ መዳይ መዕነዋይ ዝኾነ ግደ ከም ዝተጻወተን ሕዚ ኩሎም ኣባላት እቲ ኮሚቴ ካብ ሓላፍነቶም ብምውራድ አንጻር እቲ ኣብ ትግራይ ይካየድ ዘሎ ኩናት ተቃውሞኦም ከስምዑ ከም ዝግባእ እቶም ምሁር ኣፍሊጦም ኣለው ኮሚቴ ሽልማት ኖብል ንሓዋሩ ተመሳሳሊ ጌጋ ከይፍጸም ብዛዕባ ተሸለምቲ ኣቐዲሙ ዝርዝር መጽናዕቲ ክካየድን ንኣሰራርሑ ድማ ብዕምቀት ክግምግምን ከም ዘለዎ ደ ጋርዲያን ሓቢሩሎም በአርከዝ ዝኸበርኩም ተመልከትና ንሎሚ ዝሓረናልኩም ዜናታት ኣብዚ ዛዚምና ኣለና ኣብ ካልኦት ተመሳሰልቲ ዛዕባታት ተመሊስና ክንጋንኢና ክሳብ ሽዑ ሰላም ሓልዋትና ንድሕንነትና ንብቕልጽምና ትግራይ ትስዕር